بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ محکمہ جان سلامتی ءِ واکداراں صوبہ ءِ جان سلامتی ءِ پڑ ءَ درپیش چیلنج، جاورھالاں گہتری ءِ واستہ زرتگیں گامگیجانی سرا اسمبلی بریفنگ دیگ بیتگ۔ دیوان ءَ گوشگ بیتگ، بلوچستان ءِ 70 درسد مردم نیزگاری ءِ سبب ءَ علاج ءِ ہرچ ءُ درچاں اوپار کت نہ کناں۔ 81 ارب کلدار ءِ بجٹ ءِ نیم پگار رونت، سرکاری ہسپتالاں 13,000 پوسٹ ہالیگ اَنت۔ تربت ءِ دمگ بلیدہ ءَ تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ تیرگواری ءِ آسرا زمباد گاڑی ءِ سواریں مردم بیران بیتگ۔ لیویز بنشون ءِ ردا سلاہ بندیں مردماں زمباد گاڑی ءِ دارگ ءِ کوشست کتگ۔ گاڑی نہ دارگ ءِ سرا تیرگواری کنگ بیتگ، چرشی ءِ آسرا گاڑی ءِ سوار حاتم رحیم نامیں مردم بیران بیتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ کراچی ءَ بلوچستان اسٹریٹجی سمٹ ءَ چہ تران کنان ءَ گوشتگ، ما بلوچستان ءِ صنعتکاری، بیپار ءِ پڑاں گوں نزیکی ءَ گیش کنگ ءِ سرا کار کنگ ءَ ایں۔ بلوچستان حکومت ہمک وہد ءَ تاجر، صنعتکار ءُ کسانیں کاروباری مردم ءِ پلہ مرزی کنت۔ کوئٹہ ءَ پیکا ایکٹ ءِ ہلاپ بلوچستان یونین آف جرنلسٹ ءِ علامتی شد ہڑتال دومی روچ ءَ برجاہ ایں۔ پی if you جے ءِ کال ءِ سرا 14 فروری داں شد ہڑتالی کیمپ برجاہ بیت۔ جتائیں پڑاں چہ سیادی داروکیں مردم کیمپ ءَ آہگ ءِ رد برجاہ ایں۔ موٹروے پولیس ءِ انسپکٹر جنرل رفعت مختار ہمراہ ایڈیشنل I جی منیر احمد شیخ ءُ ڈی I جی اصغر علی یوسفزئی ءَ کوئٹہ ءَ تر ءُ تاب کتگ۔ سروزیر بلوچستان ءُ چیف سیکرٹری ءَ گوں گند ءُ نند کتگ۔ آئی جی موٹروے پولیس ءَ سروزیر ءَ بریفنگ داتگ۔ ایشی ءِ سرا سروزیر بلوچستان ءَ دلجمی درشان کتگ۔ آئی جی موٹروے پولیس ءَ آئی ءَ اے گپ ءِ سرا زور داتگ کہ بلوچستان ءِ دگانی سرا موٹروے پولیس ءِ سروس گیش ءَ چہ گیش کنگ بہ باں۔ بلوچستان صوبائی سرکار ءِ کابینہ ءِ تہا پارلیمانی سیکرٹری بدل کنگ بیتگ۔ بدل بیوکیں پارلیمانی سیکرٹری ءَ میر لیاقت علی لہڑی ءُ عبدالمجید بادینی ہوار کنگ بیتگاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ منظوری ءَ پد صوبائی کابینہ ءِ پارلیمانی سیکرٹری بدل کنگ بیتگاں۔ وزارت قانون ءُ انصاف ءَ ہائی کورٹ ءِ قائم مقام چیف جسٹس ءِ نوٹیفکیشن شنگ کتگ۔ نوٹیفکیشن ءِ ردا جسٹس محمد اعجاز سواتی قائم مقام چیف جسٹس ءِ بستار ءَ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس سردار سرفراز ڈوگر قائم مقام چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ تعینات کنگ بیتگ۔ وزارت قانون ءُ انصاف ءَ جسٹس میاں گل حسن اورنگزیب ءِ سپریم کورٹ ءِ ایکٹنگ بستار ءَ جج ءِ تعیناتی نوٹیفکیشن ہم شنگ کتگ۔ تربت ءِ دمگ جسک ءَ لوکل گورنمنٹ ءِ 23 دکانانی سستا بازار انگت ءَ سرجم نہ انت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ مارکیٹ ءِ کار زوت سرجم کنگ بہ بیت۔ میونسپل کارپوریشن تربت ءِ چیف آفیسر شعیب ناصر ءِ گوشگ انت کہ مارکیٹ ءِ جوڑ کنگ ءِ لھتے کار پش کپتگ، زوت سرجم کنگ باں۔ بلوچستان ءِ بازیں ضلع موسم ہشک ءُ سارت بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -1، قلات ءَ 0 ڈگری، زیارت ءَ -1 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، جبکہ گوادر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 14 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی ءَ راشد منہاس روڈ ءِ سرا تیز رفتار ڈمپر ءَ پیڈسٹرین برج ءَ ڈک داتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ویل ءَ ڈمپر ءِ ڈرائیور ٹپی بوتگ۔ ویل ءِ سبب ءَ پیڈسٹرین برج ءَ ہم تاوان رستگ، جبکہ کلینڈر تتک ءُ فرار بوتگ۔ صوابی ءِ دمگ یار حسین سڑا چینہ ءَ پت ءَ چار چک کشتگ ءُ پدا وتکشی کتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگینانی تہا دو بچک چک ءُ دو جنک چک ہوار انت۔ بنداتی وڑا اے ویل لوگی جنگ ءُ چوپ ءِ سبب پیش اتکگ۔ پت ءَ چاریں چک گوں تیزیں آلہ ءَ کشتگ ءُ پدا وتکشی کتگ۔ اے زھگ 2، 8، 10 ءُ 12 سالے بیتگ انت۔ ترکی ءِ صدر رجب طیب اردوان وزیر اعظم ہاؤس ءَ رستگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ترک صدر ءُ آئی ءِ لوگی وش اتک کتگ۔ اے موہ ءَ دوئیں ملک ءِ قومی ترانہ چلائینگ بوتگ۔ شہباز شریف ءَ رجب طیب اردوان بنجاہی کابینہ ءِ باسکاں گوں متعارف کنائینتگ۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ چہ ہنگری ءِ سفیر بیلا فازیکاس ءَ پارلیمنٹ ہاؤس ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی امور ءِ سرا تبادلہ ہیال کنگ بیتگ۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوشتگ، پاکستان ءُ ہنگری پارلیمان روابط ءِ دیمروی دوئیں ملکانی نیام ءَ سیادی گیش مھکم کا۔ ہنگری ءِ نیمگ ءَ چہ پاکستانی نودربرانی وانگ ءُ زانگ ءِ وظائف قابل تحسین اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ بندات مثبت رجحان گندگ بیتگ۔ حصص بازار ءَ 100 انڈیکس ءَ 406 پوائنٹ ءِ گیشی، 100 انڈیکس ءَ 406 پوائنٹ ءِ گیشی ءَ پد 113,331 ءَ سر اتکگ۔ مروچی بیپار ءِ نیام ءَ انڈیکس 113,477 پوائنٹ ءِ برزتریں سطح ءَ سر بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 17 ءَ بگر 19 ڈگری سینٹی گریڈ بوھگ ءِ گمان اِنت۔ شہر قائد ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 30 ءَ بگر 32 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مشرقی سمت ءَ چہ 3 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ گوات ہلگ ءَ اِنت۔